السلام علیکم منی یوٹیوب فیملی، شما درو جوڑ وش؟ الحمدللہ ما جوڑ وشاں۔ ایشی مریم ما تیار کتا۔ مریم پادا گوداں پیش دار چارے۔ چارے ایشی مریم ما، ایشی ما دوچی ورا داتا مرچی۔ ما روگا مرچی وتی دزگوارے لوگا من اے دوچی ورا کتگا۔ اوشتاں شمارا پیش دارا انشاءاللہ۔ صحیح ہے؟ بس انی ما کمو 5 منٹ توکا در کایاں۔ چہ انی ما تیار بیتا، انی ما در کائیگے روگے سلامتی، ہرچی بھی شمارا پیش دارا۔ اے کبوتراں۔ انہیں ہمیں بکرا پیڑی ہمیں پل لینا۔ یار یہ پتہ نہیں۔ ماتکے میرا ناکا روڈ ہے نا، او میرا ناکا ہے۔ جلا ایر کائیں۔ نی ما رستے روگے لوگا، منی دزگوارے، منی شرے فرینڈے۔ شما اتکیو وتی دزگوارے لوگا، ماشاءاللہ، ایشا درو چیز وت بنائینتگاں۔ اے چیا؟ چولے چاٹاں، اے کسٹراں، اے میکرونی، ایشا درو چیز وت بنائینتگاں، ماشاءاللہ، مئے واسطہ۔ نا مریم؟ مریم؟ مریم ورگئے چپس۔ ہمیشی نی منی دزگوارے گوں ملتگاں، منا باز خوشی بیتا، ایک عرصہ رند ما ملتگاں، چنچو سال یعنی بیتا، من 2000، پتہ نہیں، 8 رند نا، 8، او، اینچی ساری من ملتی، اینچی رند من ملتی، و اپا منی سیرا یک پری اتکا، و اپا ما ہمائے نہ ملتگی، نی مرچی ما ملتگی، ماشاءاللہ۔ نی ہمیشی بلوچی گد مارا درستانا ورے، ادا چہ من اشتگی، ماشاءاللہ۔ کائیگے روگئیں۔ انی ما روگئیں منی دزگوارے مردے دکانے، البرکہ رضوان دکانے نامے، کچی مارکیٹ لیاری شاپنگ سینٹر نا مودئیں۔ صحیح، شما رواں پیش داراں ایڈریس وغیرہ درست، شما وشے شما لازم وزٹ بکنے تا مودا لازم۔ ایشی ماشاءاللہ ما رستیں، نی ما در کائیگے روگئیں۔ والے بیائے تاں۔ صحیح، البرکہ رضوان۔ لازم بیائے دا وزٹ بکنے۔ انی ویسے درو دکان بند بہ گیا، لیکن آ دکان پچی چیا کہ انی ما روگئیں۔ اور شمارا پیش دارا، اودے وش وشی گودا، قریشی وغیرہ، شما یک یک چیزی شمارا پیش دارا۔ ایشی ما رستے شاپ نمبر 77 اینڈ 78، ادا لازم بیائے تا۔ صحیح ہے، البرکہ رضوان۔ شاپ نمبر 77 اینڈ 78، ادا درو وش وشی چہ گوداں۔ بلوچیاں، قریشیاں چارے تے۔ آؤ، چہ جیگا چہ ماشاءاللہ کانچا پراں۔ اپا گوشانا چارے قریشیاں۔ باز وش وشیں ماشاءاللہ۔ نمونے نمونے قریشیاں اور نمونے نمونے ڈیزائن اور ہرچ ڈیزائن بدے ای بنائیننتے قریشیاں چارے۔ شر۔ شی قریشی چو وشیں۔ گدانی دوچ چو وشاں، صاف ء ماشاءاللہ۔ شی بھی شر ء ماشاءاللہ۔ ادا بیائے ضرور، ادا وزٹ بکنے تا، شاپ نمبر 77 اینڈ 78۔ چہ منی ناما بگرے تا، لیکن لازم ادا بیائے تا وزٹ بکنے۔ چہ نمونے نمونے ڈیزائن ء۔ اے کجا، اے ایشی نام چی اے؟ ایشی کوٹی ون اے، مزنیں کانچ۔ ایشی نام اے کوٹی ون، ماشاءاللہ کانچا پریں۔ ایشی پرائس چکرے؟ ایشی 13,000۔ اے 13,000 گے ماشاءاللہ۔ اور چو پریں۔ چی گوشانا چارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز زبردست و کانچا پرا۔ لازم بیائے دا وزٹ بکنے تا۔ ایشی نام وتی نام۔ اے ماشاءاللہ شرے۔ ماشاءاللہ قریشیاں چائے وت قریشی کننتے۔ یکے ایشی، ماشاءاللہ ایشی سریگ و پرے ماشاءاللہ۔ درستانی سریگ انچو پرا۔ لازم بیائے دا وزٹ بکنے تا۔ ایشی سریگا چارے، ایشی سریگا چارے تا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شلوار پیش دارے۔ اچھا، آستینکے۔ گوشتگ پرے چو پرے آستینکے، ماشاءاللہ، اے شلوارے۔ ہاں۔ یکے ایشیں، اے بھی زبردستیں۔ پلیز ادا بیائے وزٹ بکنے تاں اور باز شر شرے دچا اشی گوشانا۔ پرے ماشاءاللہ۔ اے البرکہ رضوان احمد، ایشی کانٹیکٹ نمبر اور ادا یک دگر البرکہ بھی ہستے، لیکن پلیز شما بیا ادا بیائے تاں اور اے کانٹیکٹ نمبر ایشی انسٹاگرام بھی ہستے اور ایشی پورا شاپ نمبر 77 اینڈ 78۔ ادا لازم بیائے وزٹ بکنے۔ البرکہ رضوان احمد شاپیں۔ لازم بیائے تنی۔ ابے زردہ چہ منی فیورٹ کلر ایں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وش لگگے ماشاءاللہ۔ اچھا درو پرا۔ درو پرینا۔ انی سیرے سیزن ایں، شما لازم بیائے ہمدن چی بگرے تاں۔ ہمکہ منی سبسکرائبراں پلیز بیائے ہمدن چی بگرے۔ گرینا چارے نی ایشی گوشانا، ایشی گوشان یکدم پرے ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یکدم پرے۔ بید لازم وزٹ بکنے اور واپس شمارا پیش دارگے اے کارڈیں۔ البرکہ فیبرکس رضوان احمد۔ اے چہ عمانی ایں۔ اے جلابی کندورہ ایں نا؟ میکسی ایں۔ دچا چو وشے۔ کانچو چمکگا انت۔ اشی پرائس چنچکے؟ اشی پرائس ترا 9000 ایں۔ 9000 ایں۔ ماشاءاللہ۔ یک ڈیزائن ایشی گولڈن توکا ایں۔ اے گولڈن توکا ایں ماشاءاللہ۔ سک زبردست ایں۔ ماشاءاللہ اے کلر وہ زبردست ایں اور ایشانی سریگ بھی ہستے۔ شما سریگا بھی پیش دارا۔ بچا ماشاءاللہ۔ چوشی۔ ایشی سریگی۔ شر ماشاءاللہ۔ اے پہ ہمے گولڈن سریگی۔ ان الٹے آؤ۔ اے گولڈن سریگی بچا۔ لازم بیائے دا وزٹ بکنے، نیائے تو شما وت پشتائنے۔ دچا چادراں، سرے چادراں۔ ادھر چادراں۔ بیائے دا لازم شما وزٹ بکنے، نی سیرانی سیزن ایں، ہمدن چہ گد بگرے تے ایشی کارڈ نمبر شما واپس پیش دارگے۔ اچھا بانوری ایں ماشاءاللہ۔ شرانہ ماشاءاللہ۔ سریگا چا، سریگ کجے؟ سریگے۔ اے 13,000 ایں۔ باز مناسب پرائز ایں، پلیز بیائے دا وزٹ بکنے تاں۔ اے ہمے طارق روڈ ءَ شمارا 20,000 ءَ ملاں۔ اے چے سورے نے۔ وش لگگے ماشاءاللہ۔ اچھا، اے ماسک ایں۔ شما گندگے اے ماسک ایں۔ ایشی سریگا چارے۔ زبردست ایں ماشاءاللہ۔ 13,000 ایں۔ ماشاءاللہ، اے کوئٹہ دوچیں اور اے باز شریں۔ اچھا۔ ایش کوئٹہ دوچ۔ ایشی 8000 گی۔ لازم بیائے وزٹ بکنے، ادا چہ کوئٹہ دوچ درو، درو، درو است ماشاءاللہ۔ اے دستے گیا؟ اے دستے کانچا او۔ اے پنک کلر توکا ایں، اے بلیک کے توکا ایں۔ ماشاءاللہ۔ اور اے گرے توکا ایں۔ گرے بھی انی شمارا پیش دارا۔ ماشاءاللہ، چو وشی، ماشاءاللہ۔ سیرے سیزن لازم بیائے تا۔ ایشی سریگے۔ اور تو وت قریشی کنی ہے نا؟ اگر کسی ارا قریشی لوٹی، وت قریشی بھی کننتے دینتے۔ بھی ایرانی دوچیں۔ بانزل نام انت، ایرانی دوچیں۔ بانزل نام انت۔ مکہ مریم؟ مریم گوشانا سرا کنگے اودا۔ چنچو؟ اے 8000 گی۔ شی سریگے ایشی شما لوٹے پیکو کنے یا اے وت قریشی بھی کننتے۔ باز وشکی وشکی کلراں۔ ماشاءاللہ چہ گدانی ٹاسنیاں۔ اے گدے اے کشمیری دوچے ٹاسنی اے، ادا چہ مزنیں سائز بھی استے اور کسانیں بھی استے۔ چہ وش وشیں نا ماشاءاللہ۔ یک ڈیزائن ایشی اور ہرچ آرڈر شما دے ایک، ہما پیم ٹاسنی بنائے نا گدانی پیم۔ چوش کہ ٹاسنی یکے ایشی۔ مکہ مریم، یکے ایشی، یکے ایشی، یکے ایشی۔ مکہ چہ دوچی ٹاسنیاں۔ چو وش وشکی نا ماشاءاللہ۔ ایشی ماشاءاللہ باز شرشرے گوٹ ٹاسنی وغیرہ درو شرشرے نا۔ اور البرکہ بچے دا دو البرکہ یاں۔ اے جو اسے توکی نیمگے رضوان احمد کارڈ، شاپ نمبر 77، 78۔ ادا لازم بیائے وزٹ بکنے اور پلیز منی ناما بگرے معصومہ فرید، شمارا ڈسکاؤنٹ بھی ملی۔ صحیح ہے، لیکن لازم بیائے، انی سیرانی موسم ہے، لازم بیائے دا وزٹ لازم بکنے تا۔ ما کانٹیکٹ نمبر اور انسٹاگرام لنک، ہرچ لنک بھی ما شمے ما شیئر کرانے۔ کانٹیکٹ نمبر بھی شیئر کنا اور لازم ادا بیائے تا شمارا ڈسکاؤنٹ بھی ملی اور باز شر شریں ورائٹی شمارا ملی اور ہرچ ٹاسنی شما ڈیزائن دے ہما پیم بنائیننتے۔ پلیز بیائے دا وت شما بچارے تا اور شمارا باز دوست بھی اور مارا بھی باز دوست بیتا ماشاءاللہ۔ شنزہ چا قریشی، قریشی بھی وت کننتے۔ اے ماشاءاللہ ہما گداں، ہما گدانی حسابے ٹاسنیاں۔ ماشاءاللہ چو وش وشاں۔ لازم بیائے دا وزٹ بکنے تا۔ منی ناما بگرے معصومہ فرید، لازم بیائے تا۔ ماشاءاللہ چہ چادراں۔ مشکین چادراں۔ چکانی گداں۔ اور ادا چا چو وش وشی۔ ہاں۔ باز شر شریں ڈیزائن ہے، لازم شما بیائے وزٹ بکنے تا۔ پورا ایشانی دکان ہے۔ لازم بیائے تا، چونے نیا ہے۔ ایشی کلر اچھا، اچھا زبردست کلر ہے۔ ایشی ٹاسنی۔ ہما پیمیں گد، ہما پیمیں ٹاسنی بنائیننتی۔ قریشی بھی وت کنگ چا۔ ایشی بھی 13,000 نا؟ اے تکا نا؟ اے تکا، ہاں۔ قریشی چارے چو وشی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ایشانی توکا الگ الگ کلر آں۔ ماشاءاللہ، باز وشکنی سیری چیزے نا، ورابا وش لگا۔ صاف ہے دچا۔ چہ بلو کلرے، زرد کلرے، درا ہمے پیمے ہیں۔ ماشاءاللہ۔ اے دستی زری ہے، اے دستی زری ہے، اے پیمے نا؟ ہاں، دستی زری ہے۔ اچھا۔ پورا گوشان ایشانی۔ اور درستانی انچوشاں، بلو، زرد، ریڈ، درو انچوشاں۔ شی البرکہ رضوان، شاپ نمبر 77، 78۔ اور اے بچک شمارا وت سمجھینی، چونے تو جورے؟ شاید سمجھین تو۔ یعنی کہ شما جھٹپٹ مارکیٹ ءَ کائے، جھٹپٹ مارکیٹ ءَ مین مارکیٹ روڈ ہے۔ آؤ۔ ہمیں گلی تو کائے، گلی تو کا لیاری شاپنگ سینٹر ہے، لیاری شاپنگ سینٹر ءَ کائے شما۔ اگر روڈ ءَ چی کائے، شمارا سمجھو اینڈ والا گلی کپی۔ اگر شما مارکیٹ توکا چی کائے، شمارا فرسٹ گلی کپی، ہمیں مچھی مارکیٹ ہے، مچھی مارکیٹ ہے پہلا گلی، ہمیں فرسٹ گلی ہمیش ہے۔ پدا ایشی ہمیں گلی تو پترے تا، پدا دو یک شاپ آل دے، دومی شاپ جو ہستے 77، 78 ہے، جو البرکہ فیبرک ہے۔ آؤ۔ اے رضوان بھائی جان شاپ ہے۔ رضوان بھائی شاپ ہے۔ دے لازم بیائے وزٹ بکنے۔ اور اے کئے، تی نام کئے؟ عمران احمد۔ عمران احمد۔ ماشاءاللہ چہ گدان چا وت قریشی کنانتی اور ہما پیم ٹاسنی شمارا دیانتی دچا۔ لازم بیائے دا وزٹ بکنے تا۔ درو گدی شمارا پیش داشتگا۔ چی دنچی دراجی ءَ چو بیائے تا؟ نہ، دنچی دراجی ءَ شما چو کائے؟ اے گلی ءَ پترے۔ نہ، و پہ چو روے تا۔ اشی شاپ 77، 78۔ تے لازم بیائے تا۔ ایشی ای شاپنگ سینٹر پورا، لیکن ایدان چی راہ کہتے، ایدان چی چو سیدھا ورو ہے نا، ایدان چی راہ کہتے۔ لازم ادا وزٹ بکنے۔ بیا مریم۔ بندہ کباب ہنڈی مرچی اور یہ ترکش کبابا اور یہ بہاری بوٹی کبابا اور یہ کباب ہنڈی۔ اشی باز زبردست ہے، مہرانے اور ادا نزدیک ہے، میں لوگے کشے اور اشی باز پراپر پیکنگ وغیرہ درو پراپر۔ اور یہ مرد گوشی مرچا بور۔ ای زمانہ مرچ دوست بی نا، گڑا ہمیشکا نہ دے گئے۔ چہ مرچا منی واسطہ کشی۔ نی ہمے، نی میں دا پاپ دے گئے، نی میں ورگ وری، پلیز میں گما بیائے جوائن بکنے تا۔ پلیز بیائے تنا بیائے، پلیز، پلیز۔ وشاں۔ ٹرائی بکنے تا۔